الصلاة معراج المؤمنین۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ احباب ذی وقار، اللہ تبارک و تعالیٰ دا لکھ لکھ احسان کہ جس مالک کائنات نے تہاکوں اساکوں سید الایام جمعۃ المبارک غریبیں دا حج اے سوہݨی حاضری نصیب فرمائی ہے۔ ہک قدیمی کلام، آیت کریمہ میں جیڑھی تلاوت کیتی ہے، او میں اپݨی پراݨی ڈائری چوں ڳولیندا پیا ہم، موقع دی مناسبت دے نال، کیونکہ سادہ محفل ہے تے سادہ الفاظ دا کلام میں تلاش کیتے۔ اوندے چند اشعار تہاݙے سامݨے، بالکل محفل دی مناسبت نال اور سادہ کلام ہے، تے شعر سمجھ آوے تاں سبحان اللہ آکھݨ وچ کنجوسی نہیں کرنی، لیکن شعر سمجھ تے سبحان اللہ آکھݨے۔ مٹھا مدنی سہرے پیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ مٹھا مدنی سہرے پیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ سبحان اللہ دا مزہ نہیں آیا۔ آئی رب توں ندا موسیٰ جوڑا لہا، مٹھا مدنی عرش لتاڑیا۔ آئی رب توں ندا موسیٰ جوڑا لہا، مٹھا مدنی عرش لتاڑیا، لتاڑیا۔ تیݙے ملݨ کیتے ٻیٹھا سکدے خدا، تیݙے ملݨ کیتے ٻیٹھا سکدے خدا، رس پووے تاں قسماں چیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ مٹھا مدنی سہرے پیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ سݨ ڳالھ ایندی توں کن ݙے ٻہہ، نئیں تیں وانگوں سوہݨا عرشوں اے۔ سݨ ڳالھ ایندی توں کن ݙے ٻہہ، نئیں تیں وانگوں سوہݨا عرشوں اے، عرشوں اے۔ جیکوں آپ خدا ٻہہ سہرے پوے، جیکوں آپ خدا ٻہہ سہرے پوے، سہرے پوا تے درود بھیڄیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ اٹھی نال توں رب دے جھیڑا کریں، تیݙا یار بشر کیوں گھن ڳئے گھر؟ توجہ۔ اٹھی نال توں رب دے جھیڑا کریں، تیݙا یار بشر کیوں گھن ڳئے گھر، گھن ڳئے گھر، تیکوں کیرھا پتہ ایندے رب کوں خبر، تیکوں کیرھا پتہ ایندے رب کوں خبر، رلے یار دے ڳالھیں کریندا پئے۔ سہرے پا کر عرش تے ویندا پئے، تیکوں کیرھا پتہ ایندے رب کوں خبر، رلے یار دے ڳالھیں کریندا پئے۔ سہرے پا کر عرش تے ویندا پئے۔ کتھ موسیٰ نبی، کتھ مدنی ہیں توں، جتھ مدنی ہیں توں، اتھ ہاں نہ ہوں۔ کتھ موسیٰ نبی، کتھ مدنی ہیں توں، جتھ مدنی ہیں توں، اتھ ہاں نہ ہوں، ہاں نہ ہوں۔ جتھ ہاں نہ ہوں، اتھ میں تے توں۔ جتھ ہاں نہ ہوں، اتھ میں تے توں۔ اے ڳجھڑے راز ݙسیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ جتھ ہاں نہ ہوں، اتھ میں تے توں، اے ڳجھڑے راز ݙسیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ اور آخری شعر بڑا ہی توجہ طلب ہے۔ عابد آس پنی میݙا ور آیا، مٹھا مدنی ہر ہر گھر آیا۔ عابد آس پنی میݙا ور آیا، مٹھا مدنی ہر ہر گھر آیا، گھر آیا۔ توݨے لاکھاں مرن ہر قبر آیا، توݨے لاکھاں مرن ہر قبر آیا، جتھ کرم کرے چھڑویندا پئے۔ توݨے لاکھاں مرن ہر قبر آیا، جتھ کرم کرے چھڑویندا پئے۔ سہرے پا کر عرش تے ویندا پئے، مٹھا مدنی سہرے پیندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے، سہرے پا کر عرش تے ویندا پئے۔ اللہ تبارک و تعالیٰ تے اوندے حبیب علیہ الصلوٰۃ والسلام دی حمد و ثنا دے بعد، خوش بخت تے خوش بخت لوگو، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے امتیو، کتنا وݙا تحفہ اللہ تبارک و تعالیٰ نے حضور دی ذات دے صدقے تہاکوں اساکوں عطا کیتے کہ ہک او نبی ہے جیڑھا کوہ طور دے اتے ویندے تے ونڄ تے عرض کریندے، رب ارنی انظر الیک۔ تے جواب ملدے، لن ترانی، توں نہیں ݙیکھ سڳدا۔ مولا، میں نہیں ݙیکھ سڳدا یا کوئی نہیں ݙیکھ سڳدا؟ فرمایا، توں نہیں ݙیکھ سڳدا۔ ہک میݙا یار اینجھا آوݨے، توں تاں خود چل کے آئیں، او اوسے کائنا، اوکوں سݙویساں۔ اوکوں سݙوا کے اپݨا بے حجاب دیدار کرویساں۔ ول وقت نے ݙٹھے کہ حضور آرام فرما ہن تے جبریل امین پیغام چا کے ڳئے۔ کیا آہدا پئے؟ ان اللہ اشتکیٰ الی لقائک، رب تعالیٰ تہاݙے نال ملاقات دا مشتاق ہے۔ بھلا ہک سوال ہے، میݙی سرائیکی دھرتی دے سادہ لوگو، علاقے دا ایم پی اے یا ایم این اے اگر اساکوں ملݨ دے واسطے آکھے تاں اساں بڑی بے صبری the time the انتظار کریسوں۔ وستی دے اندر ہک ہک کوں آکھسوں کہ اساکوں فلاں ایم پی اے یا ایم این اے نے سݙوائے۔ اپݨے واسطے ایک قابل عزت ڳالھ سمجھسوں۔ تے او جیڑھا خالق، مالک، رازق، لم یلد ولم یولد ہے، او سݙویندا پئے تے حضور آرام فرما ہن۔ معلوم ہویا کہ جیویں کہیں آکھے نا کہ رموز سر دل بے دل چہ داند، اے جیڑھے اسرار و رموز ہوندن نا دل والے لوگیں دے، اے دل والیں کوں ہی پتہ ہوندے، بے دلیں کوں پتہ نہیں ہوندا جو اے رمز کیا ہے۔ اے ڳجھڑے بھید احمد دے کہیں کوں کل نہ پئی اڄ تائیں۔ حضور آرام فرما ہن۔ جبریل پچھیا، شب وصل رب توں کیویں میں جڳاواں تیرے مصطفیٰ نوں؟ جبریل پچھیا، شب وصل رب توں کیویں میں جڳاواں تیرے مصطفیٰ نوں؟ جواب کیا ملے؟ اے تلیاں تے رکھ ونڄ توں اپݨے لباں نوں۔ اے تلیاں تے رکھ ونڄ توں اپݨے لباں نوں۔ کیوں کہ محبوب سݙ کے جڳائے نہیں جاندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ جبریل پچھیا، شب وصل رب توں کیویں میں جڳاواں تیرے مصطفیٰ نوں؟ جبریل پچھیا، شب وصل رب توں کیویں میں جڳاواں تیرے مصطفیٰ نوں، تیرے مصطفیٰ نوں؟ اے تلیاں تے رکھ ونڄ توں اپݨے لباں نوں، کہ محبوب سݙ کے جڳائے نہیں جاندے۔ اے تلیاں تے رکھ ونڄ توں اپݨے لباں نوں، کہ محبوب سݙ کے جڳائے نہیں جاندے۔ اے تلیاں تے رکھ ونڄ توں اپݨے لباں نوں۔ کیا جواب ملیا؟ قبل قدمیہ۔ اتھائیں ہک نکتہ ہے، علماء کرام ایں چیز کوں سمجھدن تے تہاکوں سمجھیندے وی رہ ویندے ہوسن۔ میں وی اپݨا حصہ شامل کر ݙیواں کہ کہیں کوں جڳاوݨ مقصود ہووے تاں او تاں چلو ڳالھ سمجھ آ ڳئی کہ محبوب سݙ کے جڳائے نہیں جاندے۔ ٹھیک ہے، اللہ والیں دا وی طریقہ ایویں ہے۔ عموماً مرشد کہیں دے گھر آرام فرما ہوون نا، تاں ولا مرید ونڄ تے قدمیں کوں زور ݙیندے جو مرشد کریم جاڳ ونڄن۔ تے اتھاں تاں حد ہی مک ڳئی ہے، زور ݙیوݨ دی ڳالھ نہیں۔ قبل قدمیہ، میرے حبیب دے قدمیں تے بوسہ ݙے۔ حبیب دے قدمیں تے، الاؤ تاں سہی یار، تساں الیسو نا، ولا میکوں ڳالھ کرݨ دا مزہ ہوسے۔ میرے حبیب دے قدمیں تے، اچی ٻولو چا، قدمیں تے بوسہ ݙے۔ تساں نال نال الاؤ، ہمدے ڳالھ دی چس آویسے۔ سوال پیدا تھیندے، چلو سݙ نہیں سڳدے، پیریں کوں دٻا نہیں سڳدے، اگر جڳاوݨ مقصود ہے، کوئی تیں میں عام بندے دی نندر تاں کائنا ہئی کہ جیندیاں اکھیں وی سم ونڄن تے دل وی سم ونڄے۔ حضور تاں خود فرمیندن کہ جیلے میں آرام فرمینداں، میری اکھ کوں نندر ہوندی ہے، میرا دل جاڳدا پیا ہوندے۔ تاں ہک قدم دے اتے وی اگر جبریل بوسہ ݙیوے ہا، تے اے وی تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے جو جبریل دے لب ہن نا جیڑھے، او تہاݙے اساݙے لب آلی کار نہیں۔ اساݙے تاں لب نا گوشت پوست دے ہن نا، تے جبریل دے جیڑھے لب ہن، او کافور دے ہن۔ کیا دے ہن؟ ٻولو۔ کافور دے لب ہن۔ تے کافور دے وچ ٹھنڈک ہوندی ہے۔ کیا ہوندی ہے؟ ٹھنڈک ہوندی ہے۔ اگر ہک قدم دے اتے وی لب رکھ ݙیوے ہا، تاں ٹھنڈک دی وجہ کنوں محبوب جاڳ پوون ہا۔ تاں اے کیا ڳالھ ہوئی کہ قبل قدمیہ، ݙوہائیں قدمیں تے بوسہ ݙے؟ معلوم ہویا کہ صرف جڳاوݨ مقصود نہ ہا، ادب سکھاوݨ وی مقصود ہا۔ ڳالھ سمجھ آئی؟ صرف جڳاوݨ مقصود نہ ہا، ادب سکھاوݨ وی مقصود ہا۔ کہ خالق کوں پتہ ہا کہ کل 14ویں صدی دے بعد کجھ ملاں اٹھسن جیڑھے میرے حبیب دی شان کوں گھٹاوݨ دی کوشش کریسن، جیڑھے میرے پیغمبریں دی شان کوں گھٹاوݨ دی کوشش کریسن، جیڑھے میرے پیاریں دی شان کوں گھٹاوݨ دی کوشش کریسن، انہیں دے واسطے اے اڄ دی ڳالھ مشعل راہ بݨ ویسے۔ او ݙیکھ گھنن کہ جیلے حضور کوں سݙیا ہا اللہ پاک نے، جبریل حضور کوں جڳایا کیویں ہا۔ ڳالھ سمجھ آئی ہے؟ جبریل بھل ڳیا ہا، خالق چا خود رکیندا۔ چمݨ دی ریت ساکوں جبریل نے سکھائی، جبریل پیر چمے مدنی کوں جاڳ آئی۔ چمݨ جیکر گناہ ہے، ونڄ فتوے لا انہاں تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ ڳالھ سمجھ آئی کہ ڳئی؟ جیکوں سمجھ آئی اوہے اچی آکھو جو سبحان اللہ۔ چمݨ جے شرک ہوندا، جبریل کیوں چمیندا؟ جبریل بھل ڳیا، خالق چا خود رکیندا۔ چمݨ جے شرک ہوندا، جبریل کیوں چمیندا؟ جبریل بھل ڳیا، خالق چا خود رکیندا۔ چمݨ جیکر گناہ ہے، ونڄ فتوے لا انہاں تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ فرمایا، قبل قدمیہ، حبیب دے ݙوہائیں قدمیں تے بوسہ ݙے۔ جبریل نے ݙوہائیں قدمیں دے اتے بوسہ ݙتے تے حضور کوں جاڳ آئی ہے۔ پیغام ݙتے کہ ان اللہ اشتاق الی لقائک، رب تعالیٰ ملاقات دا مشتاق ہے۔ دل آہدے چم نعلین ایندے، دل آہدے چم نعلین ایندے، پر میں نعلین دے لائق نمی۔ دل آہدے چم نعلین ایندے، پر میں نعلین دے لائق نمی۔ ایکوں عرش چمے، ایکوں فرش چمے، میݙے لب بیکار ہن، فائق نمی۔ تیݙا شائق حضور ضرور ہاں میں، ٻیا کہیں فردوس دا شائق نمی۔ آزاد بے شک تیݙے لائق نمی، تیݙا ناں چمدا نالائق نمی۔ آزاد بے شک تیݙے لائق نمی، تیݙا ناں چمدا نالائق نمی۔ حضور دے غلامو، واقعہ معراج ٻہوں طویل ہے۔ علماء کرام کنوں سݨیا وی ہوسوے، کیونکہ جیڑھی رات گزری ہے 27 رجب دی، اور مزید اڳوں دے اتے سݨسو وی سہی۔ ایں واقعے کوں اگر چا گھنوں تاں will time the حداں ہی مک ویسن۔ میں نال نال کجھ پیغام وی ݙیندا ونڄاں کہ دوستو، اللہ والیں دی شان جیڑھی ہے نا، اے کہیں اللہ والے کنوں ہی سݨو۔ کیونکہ ہمیشہ ہیرے دی قدر جواہری کوں ہوندی ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ کمہار کوں کیا پتہ، جیڑھا مٹی دے برتن بݨیندے، اوکوں مٹی دے برتن دا پچھو تاں اوکوں اوندا تجربہ ہوسے۔ ہر بندہ کوں اپݨے فن دا پتہ ہوندے۔ حضرت ذوالنون مصری دے دور دے اندر آپ کوں پتہ لڳا کہ ہک بندہ ہے جیڑھا اللہ والیں دی شان دے اندر وت گھٹ ڳالھ کریندے۔ آپ نے فرمایا، اوکوں میں کنے گھن آؤ، کوشش کریندوں اوکوں سمجھاوݨ دی، ہدایت ݙیوݨ تاں اللہ دا کم ہے۔ یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا۔ پڑھدے تاں قرآن ہن، مگر سنگ کنوں تلے نہیں لہندا۔ گھن آئن، قصہ مختصر کہ آپ نے اپݨی انگوٹھی ݙتی ہے، پتر ایکوں چا ونڄ تندوری کنے، جیڑھا تندور تے روٹیاں لیندے، اوکوں آکھ، اے انگوٹھی ویچݨی ہے، گھنسیں تے اوں کنوں قیمت لوا، ویچݨی نہیں، قیمت لوا تے واپس میں ݙو چا آویں۔ چلا ڳئے تندوری کنے، آکھیس انگوٹھی ویچݨی ہے۔ اوں آکھے گھنساں، کیا ݙیسیں؟ اوں آکھے 1 درہم ݙیساں۔ اوں آکھے بس؟ اوں آکھے ہا۔ واپس ولیا ہے، حضرت ویچݨی تاں کائنا ہئی۔ آپ فرمیندے قیمت لوا، میں قیمت لوائی ہے، اوں 1 درہم قیمت لاتی ہے۔ آپ فرمیندے ہݨ ایکوں ایویں کر، جواہری کنے چا ونڄ، سنار کنے چا ونڄ۔ سنار کنے چا کے ڳئے، اوکوں آکھیس انگوٹھی ویچݨی ہے، کتنے دی گھنسیں؟ اوں ݙیکھ تے آکھے، اوں آکھے نک تاں ایندے اندر قیمتی ہے، 1000 درہم میں ایندا ݙیساں۔ 1000 درہم ݙیساں۔ چنانچہ واپس ول آئے، آکھیس حضرت ویچݨی تاں کائنا ہئی، واپس چا آیاں، سنار ایندا 1000 درہم ݙیندے۔ آپ فرمیندے پتر ایہو کجھ سمجھاوݨ مقصود ہا تیکوں۔ تیکوں ایہو کجھ سمجھاوݨ مقصود ہا۔ جیڑھے ویلے توں چا تے ڳئیں تندوری کنے، چونکہ اوندا کم ہے تندور تے روٹیاں لاوݨ، اوکوں نہیں پتہ کہ نگ دی کیا قیمت ہے، اچھا ہے، عام ہے، خاص ہے، اوکوں نہیں تجربہ ایں چیز دا۔ اوں نے ݙیکھ کے آکھے، 1 درہم ݙیساں۔ ول جیڑھے ویلے جواہری کنے ڳئیں، اوکوں نگ دا پتہ لڳدے، نگینے دا پتہ لڳدے، عام ہے یا خاص ہے۔ اوں نے پہچاݨ کے آکھے کہ 1000 درہم ݙیساں۔ تاں جیڑھے ویلے اللہ والیں دی شان ہے، اللہ والیں کنوں سݨو، عام خاص کوں نہیں پتہ۔ تاں توں اگر اللہ والیں دی شان دے اندر کم یا زیادہ ٻولیندیں، پتر پہلے انہیں دی شان کوں سمجھ تے ولا زبان درازی کر۔ وگرنہ من سلم، او سلامتی ہے اونکوں کہ سکت، جیڑھا چپ کیتی ودے نا، ٹھیک ہے، تے اوندے اتے سلامتی ہے۔ تے جیڑھا بندہ اگر اعتراض کرے تاں اعتراض دیاں وی ݙو قسماں ہن۔ کیڑھیاں؟ اگر اعتراض اوندا کما حقہ صحیح ہے تاں اوندے رد واسطے دلیل چاہیدی ہے، تے دلیل واسطے علم چاہیدا ہے۔ ٹھیک ہے، تے اگر اوں طنز کرݨے، ٹوک کرݨے، تاں اوندے واسطے ول اوندی جہالت ہی کافی ہے۔ ٹھیک ہے، تاں معلوم ہویا کہ اللہ والیں دی شان اللہ والیں کنوں ہی پچھو تاں پتہ لڳسے جو اللہ والیں دی کیا شان ہے۔ تاں اے جیڑھے لوگ اللہ والیں دے نال مل ڳن، جیویں کہ ہک بزرگ دے بارے وچ فرمیندن کہ آپ سنگترے وچیندے ودے ہن بازار دے اندر، تے ٻیا ہک اللہ والا جو ٹپے نا، تے اوں بزرگ دی آواز سݨیے، چنڳے سنگ ترے، چنڳے سنگ ترے، او اللہ والا وجد دے اندر آ ڳئے۔ نال جیڑھے معتقدین ودے ہن، مریدین ودے ہن، انہیں کہ حضرت، ڳالھ تاں کوئی خاص کینی، پر وجد دی کیفیت کیوں؟ آپ فرمانے، ڳالھ ہے، ذرا غور تاں کرو، آہدا کیا ودے؟ سئیں، کیا آہدا ودے؟ فرمانے، او آہدا ودے، چنڳے سنگ ترے۔ چنڳے سنگ ترے۔ جیڑھا چنڳے دے سنگ لڳ ڳیا، او تر ڳیا۔ چنڳے دے سنگ لڳ ڳیا، او، ٻولو چا، تر ڳیا۔ سادہ محفل ہے، ہک ٻی مثال ݙیواں سمجھاوݨ دے واسطے، لیکن اے مثال کوں مثال سمجھاوے، ایندے اتے عمل نہیں کرݨا۔ او کیا ہے مثال؟ کہ دودھ ہے نا، دودھ، خالص دودھ ہے، تے تہاݙے پاسے تاں پتہ کہ نہیں، ساݙے پاسے تاں پاݨی رلیندے۔ تہاݙے پاسے ہر جا تے چپ کیتی بھیݨ، شاید تہاݙے پاسے خالص ملدا ہووے، ساݙے پاسے پاݨی رلیندن سئیں۔ ول ریٹ we منہ منگیا گھندن، کوئی 150 تے کوئی 180 تے کوئی 200، منہ منگیا ریٹ گھندن۔ تے ولا قسم وی چیندن کہ خالص ہے۔ ہݨ سوال اے نی کہ کھیر اچ پاݨی ملاوݨا چاہیدا ہے، سمجھاوݨ دے واسطے مثال ݙیندا پیاں۔ پاݨی ہے نا پاݨی، پاݨی دی کوئی قیمت ہے اساݙے علاقے وچ؟ الاؤ چا۔ سعودی عرب دے اندر پاݨی مہنگا ہے کیونکہ اتھاں پاݨی دی قلت ہے۔ اساݙے علاقے دے اندر پاݨی دا کوئی پیسہ کینی، جگہ جگہ دے اتے نلکے لڳے کھڑن، حقے پمپ لڳے کھڑن، مسیتیں دے سبیلاں لڳیاں کھڑن، ایویں ہے یا کینا؟ مگر جیڑھے ویلے او پاݨی رلدے نا کھیر دے وچ، تے ول او تولݨ آلا اوکوں بھر تے ݙیندے، اے ادھ کلو اے، اے کلو اے، اے 5 کلو اے، او بھر تے ݙیندے، اوندا وزن کر تے ݙیندے، اوکوں پیمانے دے اندر پا تے ݙیندے۔ پاݨی او بے مل ہوندے، لیکن چونکہ کہیں چنڳے دے نال لڳ ویندے، جیڑھی قیمت تے او کھیر وکمدا پئے، پاݨی وی قیمت وی اوہا لڳدی پئی ہے۔ ایویں ہے یا کینا؟ الاؤ یار۔ سادہ مثال ݙتی ہے میں۔ جیڑھے مل دے اتے، جیڑھے ریٹ they اتے او کھیر وکمدا پئے، او دودھ وکمدا پئے، او دودھ فروخت تھیندا پئے، او پاݨی the rate we اوہو لڳدا پئے۔ کیا وجہ؟ کہ چنڳے دے نال لڳ ڳئے، چنڳے دے نال لڳ ڳئے۔ لیکن چنڳا تاں ولا چنڳا ہے نا، ٹھیک ہے، چنڳا تاں چنڳا ہے نا، لڳ ڳیا جیندے نال، اوندے اندر وی اپݨے اثرات چھوڑ ویندے۔ شیخ سعدی فرمیندن کہ میں ہک ݙیہاڑے حمام دے وچ دھاوݨ دے واسطے ڳیا۔ اڄ تاں بڑا جدید دور ہے، اچھے اچھے صابݨ ہن، شیمپو ہے، ول کنڈیشنر ہے، وغیرہ وغیرہ۔ تے اوں وقت دے اندر نا، اے مٹی ہوندی ہی، مٹی دے نال وال دھوتے ویندے ہن۔ فرمیندے، میں حمام دے اندر او مٹی کوں جو چا تے سنگھے نا، اوندی خوشبو اتنا دل آویز ہئی کہ میݙے دل کوں بھاوݨ پئے ڳئی ہے۔ میں پچھم کہ توں تاں مٹی ہئیں، پر تیݙی خوشبو اتنا پیاری ہے، ایندی وجہ کیا ہے؟ توجہ کریسو۔ اپݨی مٹی دے نال پیار کرݨ والے لوگو، توجہ کریسو۔ فرمیندے، میں مٹی کوں جیلے سوال کیتم نا، ول مٹی نے اڳوں میکوں جواب ݙتے۔ کیا جواب ݙتے؟ اوں آکھے کہ بادشاہ ہک آئے حمام دے اندر دھاتے، اوندے ڳل دے اندر گلاب دے پھلیں دا ہار ہا، سہرا ہا۔ اوں او گلاب دے پھل چا کے میݙے نال رکھین۔ کجھ وقت میں ہوں گلاب دے پھلیں دے نال گزارے۔ کجھ وقت اوں گلاب دے پھلیں نال میں، الاؤ چا، گزارے۔ او گلاب دے پھلیں دی جیڑھی خوشبو ہئی نا، او میݙے اندر سرایت کر ڳئی ہے۔ ول شیخ سعدی نے اوں مٹی دے الفاظیں کوں کجھ فارسی دے اندر اپݨے لفظیں وچ ایں بیان کیتے، فرمیندے کہ اوں مٹی نے آکھے کہ جمال ہمنشین در من اثر کرد، وگرنہ من ہمان خاکم کہ ہستم۔ اے یار دی سݨہپ تے خوبصورتی میݙے اندر اثر کر ڳئی ہے، وگرنہ میں تاں اوہا مٹی ہاں جیڑھی مٹی ہوندی ہے پئی۔ وگرنہ میں اوہا مٹی ہاں جیڑھی ہوندی ہے عام مٹی۔ اے یار دی سݨہپ تے خوبصورتی اثر کر ڳئی ہے، کجھ دیر جو گلاب دے پھلیں دے نال گزاریم نا، انہیں دی رفاقت، انہاں دی صحبت میݙے اندر اثر کر ڳئی ہے۔ تاں دوستانِ ذی وقار، چنڳے لوکیں دے نال صحبت اختیار کرو تاں تہاݙی پہچاݨ وی چنڳی بݨ ویسے۔ انہیں لوکیں دے نال تعلق نہ رکھو کہ جنہیں دے نال ٻہݨ نال دنیا دا وی خسارہ تے آخرت دا وی خسارہ۔ کئی دفعہ مرید ساکوں آہدن سئیں، میݙا ٻال تاں سئیں چنڳا ہا، بس فلانی جاہ دے اتے او چار بندے ٻیٹھے ہن، جوا کھیݙدے ٻیٹھے ہن، او ݙیہدا کھڑا، پولیس آئی، اوکوں نال چاتی ڳئی ہے۔ بھئی اوکوں کیا ضرورت ݙیکھݨ دی؟ ہاں؟ ݙیکھݨ واسطے ٻیا کجھ کائنی، ڈھیر کجھ ہے اللہ دی ایں زمین دے اندر۔ کھول آنکھ، زمیں دیکھ، فلک دیکھ، فضا دیکھ، مشرق سے ابھرتے ہوئے سورج کو ذرا دیکھ۔ ایں تمام کائنات دے اندر رب نے ݙیکھݨ دے واسطے کینجھے کینجھے سوہݨیاں چیزاں بݨائن۔ توں او ݙیکھ، چنڳی محفل اچ ٻہہ، ݙیکھݨ واسطے تیکوں جوئے دی محفل لے ڳئی ہے۔ پتر میݙا کائنی کھیݙدا، پولیس آئی ہے، اوکوں نال چاتی ڳئی ہے۔ او چنڳے سنگ ہووے تاں تر ونڄے ہا، مندے دے سنگ لڳے تاں ولا ٻݙݨا تاں ہے ہی ہے نا سئیں۔ انہیں لوکیں دی صحبت اختیار کرو کہ جنہیں کوں ݙیکھ تے رب یاد آ ونڄے، جنہیں دی صحبت دے وچ ٻہو تاں تہاکوں او صحبت قبر حشر دے وچ کم ݙیوے۔ چنڳے لوکیں نال راہسو، چنڳے سݙیسو، برے دے نال ٻہسو تاں برے سݙیسو۔ آقا پاک علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ کرام جیڑھے ویلے حضور دے نال ٻہندے ہن، ہݨ سارے ہی صحابہ تاں حافظ قرآن کائنا ہوسن، سارے ہی صحابہ تاں عالم دین وی کائنا ہوسن۔ او صحابہ وی تاں ہن نا کہ جنہیں کوں چند ݙہاڑے تھن، انہیں حضور دی خدمت دے وچ آ تے اسلام قبول کیتے، چند ݙہاڑیں دے بعد کہیں جنگ دے اندر شہید تھی ڳئن۔ او وی تاں صحابہ ہن نا، مگر کیا ہے، انہیں اپݨے اے پورے حلیے کوں حضور دے حلیے دے مطابق بݨا ݙتے۔ اگر دیہات دا کوئی بدوی آوے ہا نا، تاں او آ تے پچھدا ہا، تہاݙے چوں محمد کون ہے؟ ہکو جھیں ݙاڑھی، ہکو جھاں عمامہ، ہکو جھاں لباس۔ پچھݨا پوندا ہا اوکوں، تہاݙے چوں محمد کون ہے؟ معلوم ہویا کہ مرید او صادق ہے کہ جئیں جیڑھے ویلے مرشد دے ہتھ دے وچ ہتھ ݙتے، اوں اپݨا لباس، اپݨا حلیہ وی مرشد دے مطابق کر چھوڑے۔ جیکوں ݙیکھ تے مرشد دی یاد آوے۔ خواجہ صاحب نے فرمایا نا کہ ساݙا دوست دلیں دا نور محمد خواجہ، قدم تیݙے وچ نو مݨ بھا ڳے، انڳݨ میرے پہوں پا جا، نور محمد خواجہ۔ او اپݨے پیر بھائیں نال اتنا محبت کریندے ہن، فرمیندے ہن، تہاکوں ݙیکھوں، اساکوں اپݨے مرشد دی یاد تازہ تھی ویندی۔ تاں اپݨا ہووݨ ایویں کر ݙیو کہ جیڑھے ویلے فرشتے ݙیکھن نا، او اساں کنوں نہ پچھن حضور کوں ݙکھا کے کہ ما کنت تقول فی حق ھذا الرجل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ انہیں دے بارے وچ کیا آہدا ہاویں، منبر تے کیا آہدا ہاویں، تحریر وچ کیا آہدا ہاویں، تقریر وچ کیا آہدا ہاویں، وعظ نصیحت وچ کیا آہدا ہاویں، بلکہ او ݙیکھ تے آکھن، اے محمدی غلام ہے۔ ٻہندا ہا یا میلاد سݨویندا ہا یا معراج سݨویندا ہا، ٻہندا ہا تاں حضور دا ذکر سݨویندا ہا، آہدا ہا، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ جیڑھے ویلے ٻہندا ہا، حضور دا تذکرہ کریندا ہا، جیڑھے ویلے ڳالھ کریندا ہا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، حضور دے اسوہ حسنہ دے مطابق ڳالھ کریندا ہا۔ اپݨا ہووݨ حضور دے ہووݨ دے وچ مٹا ݙتا ہس۔ آہدا، سئیں میں نہیں، ہر جاہ تے توں ہی توں ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضور قبلہ سید شکیل احمد شاہ صاحب کاظمی۔ ہر جاہ ذات پنلجی، عاشق ڄاݨ یقین، آپ بݨے سلطان جہاں دا، آپ بݨے مسکین۔ ہر جگہ دے اتے یار دا جلوہ ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ جیڑھے پاسے ݙیکھو، اللہ تبارک و تعالیٰ اوں غلامی دا حق ادا کرݨ دی توفیق عطا فرماوے کہ دنیا دے اندر رہوں تاں حضور دے سہرے ڳاؤں، قبر دے اندر ونڄوں تاں سرخرو تھیووں، اے نہ جو اکھیں جھکی کیتے کھڑے رہوں۔ نہ نہ، حضور ݙیکھ تے آکھن، ایکوں کجھ نہ آکھو، اے میرا غلام ہے۔ ایکوں کجھ نہ آکھو، میرا غلام ہے۔ کیونکہ جئیں اپݨا ہووݨ حضور دے ہووݨ دے تابع کر ݙتے۔ حضرت واصف علی واصف نے ہک چھوٹے جہے جملے دے اندر، میں سمجھدا، ٻہوں وݙی ڳالھ کر ݙتی ہے۔ سمجھݨ دے واسطے العاقل تکفیہ الاشارہ، عقل مند واسطے اشارہ کافی ہے۔ حضرت واصف علی واصف فرمیندن کہ قبر دے اندر تے ٻاہر والی زندگی اگر ہکو جھیں تھی ڳئی ہے تاں سمجھ ونڄ کامیاب تھی ڳئی۔ قبر تے اندر والی زندگی تے ٻاہر والی زندگی ہکو جھیں تھی ڳئی ہے تاں سمجھ ونڄ کامیاب تھی ڳئی۔ کیوں؟ اڄ اساں اتھاں پٹھے سدھے ٹپے مریندوں نا سئیں، کہیں دا حق کھا گھدا، ٹھیک ہے، کہیں دی زمین غصب کر گھدی، جھوٹی قسم کھا گھدی، کہیں دا گلہ غیبت کر گھدی، کہیں دی چوری کر گھدی، کہیں دے اتے برا الزام لا ݙتا، کہیں دی عزت دا میلا پئے ڳیا، تے قبر دے اندر آہدن اوسن قبراں تے پوسن خبراں۔ تے بندہ سوچے جو اڄ اگر اکھ نوٹاں چا تاں کل قبر دے تلے کیا تھیسے۔ ہزاراں لوگ دفنا تے امدوں تاں پر کیوں اثر نہیں تھیندا؟ کیونکہ دل سیاہ تھی چکے۔ اے دل کوں صاف کر، اے دل دی رب دی سیجھ ہے۔ ایکوں صاف کر، جیڑھے ویلے اڄ ایکوں صاف کریسیں، نگاہ جھکیسیں تاں یار دی جلوہ گری تیکوں تھی ویسی۔ ݙٹھے ورق قرآن دے کھول سارے، تیری شان جیہا نہیں کوئی ہور ݙٹھا۔ تیری شان دا کرے مقابلہ جیڑھا، اونوں عاشقاں اصلی چور ݙٹھا۔ او کوئی نور آکھے، کوئی بشر آکھے، پیندا رات ݙینہ ایہو شور ݙٹھا۔ اللہ والیں ڳل مکا ݙتی، اوئے تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ اللہ والیں ڳل مکا ݙتی، تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ ٹائم دی قلت، زندگی یار زندہ صحبت باقی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔